منهنجا دوستو اڄ اسان نمازي به آهيون، ديندار به آهيون، پر پنهنجي گهر جي سنڀال ناهي، پنهنجي زالن جي سنڀال ناهي. نه تيل وٺي ڏي، نه ميٽ وٺي ڏي، نه مساڳ وٺي ڏي، نه خرچ پکو ڏي. يار هي توهان جي نڪاحن جي قيدن ۾ ويٺيون آهن، تون ان جو سنڀال نه لهندين ته ٻيو ڪير سنڀال لهندو؟ ڪڏهن خيال ڪيو اٿو؟ ها جيڏي مهل وڙهو ٿا، ماريو ٿا، ڪٽيو ٿا، اهو ته غور ڪيو ته اها ڪنهن جي ته نياڻي آ، يا ڪنهن جي نياڻي آ، ڪنهن جي گهر ۾ پلي آ، لاڏ ڪوڏ سان پلي هوندي. توکي پنهنجي نياڻي پياري آ نه؟ پنهنجي نياڻي توکي پياري آ نه؟ ته اها جيڪا گهر واري تنهنجي آ، اها به ته ڪنهن جي نياڻي هوندي نه؟ ان پنهنجي اباڻن کي به ته اها پياري هوندي نه؟ عيد ٿي اچي ته به زال کي نٿو چري ته نه وڃجانء، بند ڪيون ويٺو آ. عمر بند رکبيون نه ڪنهن جون نياڻيون، او عمر بند رکبيون نه ڪنهن جون نياڻيون، مڙئي منهنجون شاهد اٿئي گهر ڌڃاڻيون، عمر بند رکبيون نه ڪنهن جون نياڻيون. پنهنجي گهر وارين جو خيال ڪيو. مديني واري سائين فرمايو، منهنجي امت ۾ سڀني کان ڀلا ماڻهو اهي آهن جيڪي پنهنجي گهر وارين سان ڀلا هلندا آهن، پنهنجي نياڻين سان ڀلا هلندا آهن، پنهنجي ڀائرن سان ڀلا هلندا، پنهنجي ڀينرن سان ڀلا هلندا، ڀائرن سان ڀلا هلو، پنهنجي ڀينرن سان ڀلا هلو. ڀائر وري به ڀائر آهن، پر ڀينرون ويچاريون جيڪي پرڻجي ويون، جيسيتائين ابو جيئرو آ، امڙ جيئري آ ته ان کي آس هوندي آ ته منهنجو ابو مون کي عيد تي گهرائيندو، منهنجي امڙ مون کي عيد تي گهرائيندي. پر جي ابو به مري ويو، امڙ به گذاري وئي، توکي ياد ناهي ته ڪا منهنجي ڀيڻ به پرديس ۾ آ، توکي ياد ناهي ته ڪا منهنجي ادي پرديس ۾ ننل آ. جيڏي مهل عيد ايندي آ ته اها ويچاري گهر جي ڪنڊ ۾ ڪيئن ڳوڙها ڳاڙيندي آ، توکي ڪهڙي خبر. منهنجا دوستو ڀلي اميرن جي گهر ۾ هجي، ڀلي ٻچن ٻارن واري ٿي وڃي، ڀلي ڪراڙي ٿي وڃي، پر پوء به ڀيڻ کي پنهنجي ابي جي اباڻن جي گهر جي آس هوندي آهي. ڪڏهن پنهنجي ڀينرن جي سنڀال لهو ٿا، ڪڏهن پنهنجي نياڻين جي سنڀال لهو ٿا، پرڻائي ڏيو، پئسن تي کپائي ڏيو، پڇو ئي نه ته منهنجي نياڻي ڪهڙي حال ۾ آهي.